ڪنهن جي ذريعي؟ هي مؤذن پنج دفعا توکي سڏيندو آ، حي علي الصلاة، حي علي الفلاح، هلي آ ڪاميابي ڏي، هلي آ ڪامراني ڏي، اچ ڪاميابي ڏي، اچ فلاح ڏي، اچ فائدي ڏي. هي الله جو سڏ آ، مؤذن قاصد آ الله جي طرفان، ميسنجر آ، توکي آواز ٿو ڏئي ڪري پنج دفعا سڏ ڪندو آ، الله اڪبر، الله اڪبر، الله سڀني کان وڏو آ. پهرين الله تعاليٰ جو خوف ڏياريندو آ، خبردار ٿي، پوري ڪائنات ۾ ڪيڏا به طاقتور ڇو نه هجن، سڀ ڪمزور آهن، پر الله اڪبر، الله مڙني کان وڏو آ. ٻين جي سڏ تي تون ڌيان ڌرين ٿو، الله جي سڏ تي جلدي پهچ، متان الله ناراض ٿي پئي. فرمائي پنج دفعا نماز لاء حڪم ٿو ٿئي، عبادت ڪائي اهڙي ڪانهي ڪا جنهن لاء پنج دفعا روزاني سڏ ٿئي. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم مضيع الصلاة لم يهب الله من حسناته شيئا. حمد و ثنا ڪبريائي عظمت وڏائي رب ڪريم کي جوڳائي جيڪو ڪل ڪائنات جو اڪيلو خالق و مالڪ آهي. بي حساب لاتعداد درود و سلام آقاء دو جهان محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي نام نامي ذات گرامي تي ذرا چئو صلي الله عليه واٰله وسلم. معزز سامعين، برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگو، الله تعاليٰ جا ڪروڙين لاتعداد احسانات و اڪرامات، جنهن رب ڪريم اسان کي هن مجلس ۾ شرڪت نصيب فرمائي. عزيزو! نبي اڪرم صلي الله عليه واٰله وسلم جن هر مجلس ۾ هر وقت انفرادي طور تي يا اجتماعي طور تي صحابن سان ملاقات ڪندي ڪا نه ڪا وصيت نصيحت ڪندا ها. رهبر ۽ رهنما جو مقصد ۽ ڪردار ئي اهو هئڻ گهرجي جو هو چڱائي ۽ بهتري ڏانهن وٺي هلي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن پوري ڪائنات جي لاء رهبر و رهنما ٿي ڪري آيا. سيد الڪونين هميشه پنهنجي امت کي اهي وصيتون نصيحتون ڪيون جيڪي دنيا ۾ به کين ڪم ڏين ته آخرت به انهن جي سنوارجي وڃي. صرف دنيا جي معاملات ۾ فائدي جون خبرون اهي ڪندا جن کي دنيا سان محبت هوندي. پر پاڻ ڪريمن ته پنهنجو مقصد ٻڌائي ڇڏيو. پاڻ ڪريمن فرمايو ته منهنجو مثال ائين آهي جيئن ڪو مسافر ڪنهن وڻ هيٺان ويهي گهڙي کن شام جو گذاري ڪري ٿوري گرمي ختم ڪري ڇانء ۾ ويهي وري آرام ڪري اڳتي نڪري پوي ته منهنجي منزل آخرت آ. دنيا جو مثال امت کي سمجهايائون ته توهين سڀئي ٿوري دير لاء جيئن مهمان بنجي ڪري ڪو اچي يا مسافر ڪنهن وڻ هيٺان ٿوري دير لاء سڪون حاصل ڪري اڳتي نڪري وڃي. آخرت ئي اسان جو اصل مقام آ، اصل جڳهه آهي، اصل مقصد آهي، جنهن جي ڪاميابي لازمي آهي. پاڻ ڪريمن وصيتن نصيحتن ۾. مختلف صحابن کي ۽ اجتماعي طور تي به وصيتون ڪيون پر جيڪي سيدنا علي رضي الله تعالٰي عنه کي وصيتون پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن ڪيون وڏيون اهم وصيتون هيون. جن ڪمن جو پاڻ ڪريمن سيدنا علي کي حڪم صادر فرمايو ته امت کي علي ٻڌاء جيڪو موجود آهي تن کي ٻڌاء جيڪي پري آهن انهن کي به اطلاع ڏي. اهي نصيحتون هن ڪرڻ جون معنيٰ انهن ۾ حڪم شامل آهي ۽ اهي وصيتون پاڻ ڪريمن ڪيون جيڪي عمل ناهن ڪرڻا. جن عملن جي ڪري الله ناراض ٿو ٿئي، سي به سيدنا علي رضي الله تعالٰي عنه کي پاڻ ڪريمن ٻڌايو. اسين صحابه ڪرام سان محبت ٿا ڪيون، اهل بيت سان محبت ٿا ڪيون ۽ ايمان واري جو اهو جز آ. ايمان جو هڪڙو جز آ مؤمن جي لاء ته صحابه ڪرام سان محبت ٿو ڪري ته اهل بيت سان محبت ڪرڻي آ، اهل بيت سان محبت ٿو ڪري ته صحابه ڪرام سان محبت ٿو ڪري. صحابه ڪرام سان محبت، اهل بيت سان محبت، نبي ڪريم سان محبت، الله جي دين سان محبت هي سڄو هڪڙو محور آ جيڪو هر مسلم کي لازمي ڪرڻو آ. ته سيدنا رضي الله علي رضي الله تعالٰي عنه کي ڪهڙيون پاڻ ڪريمن نصيحتون ڪيون؟ اهي خاص نصيحتون هيون جيڪي پنج نصيحتون عرض ڪندس. ۽ اهي نصيحتون جيڪڏهن ان تي اسان عمل ڪيون ته ڪامياب ئي ڪامران ٿي وڃون. يقيناً پاڻ ڪريمن جنهن ڳالهه جو حڪم صادر فرمايو آهي ته هي ڪم ڪرڻو آهي انهي ۾ اسان جي دنيا ۾ به ڀلائي آهي ته آخرت ۾ ڀلائي آهي ۽ جنهن ڪم کان پاڻ ڪريمن روڪيو ته هي ڪم نه ڪجو ان نه ڪرڻ ۾ دنيا ۾ به فائدو آهي ته آخرت ۾ فائدو آهي. ۽ جنهن خلاف ڪم ڪيو سو دنيا ۾ به خوار ٿيو ته آخرت ۾ اڃا وڏي ۾ وڏو عذاب ان لاء تيار آهي. ڇا جي ڪري جو پاڻ ڪريمن جو اسوه، پاڻ ڪريمن جو فرمان عالي شان اسان جي لاء ئي فائدو آهي، اهو ئي اسوه حسنه آهي، اهو ئي طريقو آهي، اهو ئي رهبري آهي. فرمائي لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة. ايمان وارؤ! توهان جي لاء محمد ڪريم جي فرمان ۾ ڪاميابي ۽ ڪامراني آ، سندن اسوه حسنه ۾ توهان جي لاء ڪاميابي آ، پاڻ ڪريمن جهڙي نموني سان زندگي دنيا جو طرز عمل گذاري ويا آهن، جيڪڏهن ان طريقي سان توهان گذاريندو توهان کي فائدو ئي فائدو آ، جيڪڏهن پاڻ ڪريمن جي خلاف جيڪو پاڻ ڪريم منع ڪيو آ ان تي هلنداسين ته نقصان ۾ وينداسين. سيد الڪونين سيدنا علي رضي الله تعالٰي عنه کي وصيت ڪندي فرمايو، علي پنج وصيتون ياد ڪجان، امت وارن کي ٻڌائجان، جيڪڏهن انهن عمل ڪيون ته ڪاميابي ۽ ڪامراني جو رستو آ، جيڪڏهن ان تي نه هليا ته ناڪام ۽ نامراد ٿي ويندا. منهنجا سائين ڪهڙيون وصيتون پاڻ ڪريمن فرمايو، سڀ کان پهرين وصيت عاجلوا بالصلوة علي تون ياد رکجان جڏهن نماز جو ٽائيم ٿي وڃي دير نه ڪجان نماز تي جلدي جلدي پهچجان متان قضا ٽائيم ٿي نه وڃي. علي سان محبت ڪرڻ وارا، اهل بيت سان محبت ڪرڻ وارا، پاڻ ڪريمن سان محبت ڪرڻ وارا، سڀ کان پهرين پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن سيدنا علي کي فرمايو، علي! نماز جو خيال ڪجان، متان وقت نڪري وڃي، متان نماز قضا ٿي وڃي، ائين نه ٿئي جو ملڪ الموت اچي وڃي، ٻي نماز ادا ڪرڻ جو ٽيم ملي ئي نه، ان ڪري نماز جي پابندي لازمي آ، سا به وقت تي. ان الصلوة ڪانت علي المؤمنين ڪتابا موقوتا الله فرمايو مؤمنين جي لاء مون نماز جا فرض مقرر ڪري ڇڏيا آهن انهن جا وقت به ٽائيم مقرر ٿي ويا آهن عزيزو الله تعالي قرآن مجيد ۾ نماز جو ذڪر فرمايو زڪوات جو ذڪر فرمايو روزي جو ذڪر فرمايو حج جو ذڪر فرمايو عمري جو ذڪر فرمايو حقوق الله حقوق العباد جو ذڪر ٿي ويو سارا ذڪر ٿيا، جن جو ڪنهن جو بيان گهٽ آ، ڪنهن لاء حڪم هڪ دفعا، ڪنهن جي لاء ٻه دفعا، ڪنهن جي لاء ٽي دفعا، پر يقين رکو هڪڙو دفعو قرآن مجيد ۾ حڪم ٿي ويو ان تي هلڻو آ، پر نماز اها شيء آ جنهن لاء الله تعاليٰ پنج وقت هر ڏينهن ۾ حڪم ٿو صادر فرمائي. ڪنهن جي ذريعي هي مؤذن پنج دفعا توکي سڏيندو آ، حي علي الصلاة، حي علي الفلاح، هلي آ ڪاميابي ڏي، هلي آ ڪامراني ڏي، اچ ڪاميابي ڏي، اچ فلاح ڏي، اچ فائدي ڏي. هي الله جو سڏ آ، مؤذن قاصد آ الله جي طرفان، ميسينجر آ، توکي آواز ٿو ڏئي ڪري پنج دفعا سڏ ڪندو آ، الله اڪبر، الله اڪبر، الله سڀني کان وڏو آ، پهرين الله تعاليٰ جو خوف ڏياريندو آ، خبردار ٿي. پوري ڪائنات ۾ ڪيڏا به طاقتور ڇو نه هجن، سڀ ڪمزور آهن پر الله اڪبر، الله مڙني کان وڏو آ. ٻين جي سڏ تي تون ڌيان ڌرين ٿو، الله جي سڏ تي جلدي پهچ، متان الله ناراض ٿي پئي. فرمائين، پنج دفعا نماز لاء حڪم ٿو ٿئي، عبادت ڪائي اهڙي ڪانهي ڪا جنهن لاء پنج دفعا روزاني سڏ ٿئي. اها نماز جي اهميت آهي. تڏهن پاڻ ڪريم محمد علي نماز جو خيال ڪجان متان نماز نڪري وڃي. پوء فرمائڻ لڳا، ٻن شين جو خيال ڪجان، توکي قتل ڪيو وڃي، جسم جا ٽڪرا ٽڪرا ڪيا وڃن، باهه ۾ تنهنجي جسم کي ساڙيو وڃي، راک ڪيو. حضرت عيسيٰ کي کڻي آيا هنج ۾. يهودي اڳي ئي مڪارن ڪانه ڪا خبرون کڻي آيا. جڏهن بي بي مريم تي گهيراء ڪيو چوڻ لڳا، مريم! هي ٻارڙو تو ڪٿان آندو آ؟ نه تنهنجي شادي ٿي نه تنهنجو گهر وارو آ. هي تو ڪيئن غلط ڪم ڪيو آ؟ نه تنهنجي اما اهڙي هئي نه تنهنجو ابو اهڙو هو. مريم! هي ٻارڙو ڪٿان آيو آ؟ الله اڪبر! الله کي نشاني ڏيکارڻي هئي. يهودين کي سمجهائڻو هو، عيسائين کي سمجهائڻو هو، مجوسين کي سمجهائڻو هو، پوري ڪفر کي سمجهائڻو هو، مؤمنن کي به سمجهائڻو هو. اهو الله جيڪو آدم کي بغير ماء ۽ پيء جي پيدا ٿو ڪري سگهي، سو عيسيٰ کي بغير پيء جي پيدا ڪرڻ تي قادر آهي. جڏهن بي بي صاحبه کڻي ڪري سيدنا عيسيٰ کي هنج ۾ آئي، سڀني يهودين پڇا ڪئي هي ڇا ٿي ويو؟ بي بي مريم عليه الصلوة والسلام ني خدشي جي ڪري اڳي ئي روئي ڏنو هو، مت قبل هذا ڪنت نسيا منسيا، منهنجا الله مون کي موت اچي وڃي ها ان ڏينهن کان اڳي، هاڻي آئون ڇا جو ڪيان، هنن کي ڪيئن يهودين کي جواب ڏيندس، هي ته مون تي طرح طرح جا الزام هڻندا، مون تي آڱر کڻندا ته هي ٻارڙو ڪٿان آيو آ، نه منهنجي شادي ٿي آ، نه ڪنهن بشر مون کي هٿ لاتو آ، منهنجا رب ڪريم هي وڏي آزمائشي آ. الله فرمايو، مون ڏنو به توکي عيسيٰ پٽ آ، اولاد توکي ٿيندو، پر مريم اهو منهنجي امر سان ٿيو آ، تنهنجي حفاظت ڪرڻ منهنجي رب جو ڪم آ. اهڙي حفاظت ڪندس، اهڙو طريقو ٿيندو جو دنيا حيران رهجي ويندي. جڏهن گهيراء ڪيو يهودين بي بي صاحبه کي پڇڻ لڳا، ڪو ڪٿان پيو سوال ڪري، ڪو ڪٿان پيو سوال ڪري. فرمايو ويو، بي بي تون نه ڳالهائجان، اشاري سان ڪنهن کي اشارو ڪجان، ان ٻارڙي عيسيٰ کي پنهنجي هنج ۾ اشارو ڪجان، عيسيٰ پاڻهي ڳالهائيندو، ٽن ڏينهن جو ٻارڙو ڄاول آ. الله اڪبر جنهن مهل عيسيٰ يهودين گهيراء ڪري پڇڻ شروع ڪيو آ، بي بي صاحبه اشارو ڪيو آ، فاشارت اليه، اشارو ڪري چي ته هن کان پڇو. قالوا ڪيف نڪلم من ڪان في المهد صبيا. چوڻ لڳا، مريم ڇا پئي ڪرين؟ هڪڙو تو هيڏو وڏو معاملو ڪيو آ، ٻيو اسان وڏن تي تون مذاقون پئي ڪرين. ڪيف نڪلم من ڪان في المهد صبيا، ڪيئن اسان سان ڳالهائيندو جيڪو اڃا پينگهڙي ۾ ننڍڙو ٻار آ، هن کي ڪيئن ٽن ڏينهن وارو ٻار ڳالهائيندو، ڪڏهن ٿيو ئي ڪونهي ڪو. حضرت عيسيٰ عليه الصلوة والسلام نهاري ڪري قوم کي پنهنجي امان ڏي چهرو ڪري نهاري ڪري آڱر مٿي ڪري چوندو آ، اني عبد الله آتاني الڪتاب وجعلني نبيا وجعلني مبارڪا اينما ڪنت واوصاني بالصلاة والزڪاة ما دمت حيا. چوڻ لڳو، اني عبد الله، آئون الله جو ٻانهو آهيان، اني عبد الله، آئون الله جو ٻانهو آهيان، آتاني الڪتاب وجعلني نبيا، او يهوديو مون کي الله ڪتاب هينئر ئي ڏئي ڪري موڪليو آ، او مون کي نبي ڪري موڪليو آ، واوصاني. امرني بالصلوة والزڪوة ما دمت حيا، منهنجي الله مون کي وصيت ڪري موڪليو آ، انهن کي ٻڌاء ته توهان کي نماز به پڙهڻي آ ته زڪوات به توهان کي ڏيڻي آ. منهنجا عزيزو! هي نماز جو تاڪيد آ جو ٽن ڏينهن جو ڄاول عيسيٰ عليه الصلوة والسلام پوري قوم کي سمجهائي پيو. ڇا پيو سمجهائي؟ پهرين پنهنجي ماء جي صفائي پيش ڪندو آ ته آئون الله جو خلقيل ٻانهو آهيان، آئون الله جو پٽ ناهيان، ڇو جو اڳتي هلي ڪري عيسائين چيو هو ته عيسي ابن الله، عيسيٰ الله جو پٽ آ، نعوذ بالله منها، مريم ان جي گهر واري آ. حضرت عيسيٰ عليه الصلوة والسلام پهرين لفظن ۾ چيو اني عبد الله، آئون الله جو ٻانهو آهيان، الله مون کي موڪليو آ ته اڳ قوم وارن کي آئون نمازي بنايان ۽ زڪواتون ڏيڻ سيکاريان. نماز جو ذڪر آ جٿي ڪٿي، تڏهن پاڻ کي علي پهرين نماز جو ذڪر آ. نماز ٽائيم تي ادا ڪجان، متان نماز توکان رهجي وڃي. اڄ دوست ۽ احباب جي فون ٿي اچي، اسان اٿي ٿا بيهي رهون، جنهن سان محبت آ اسان جي. وڏيري جي ڪال اچي رات جو، چوڌري صاحب جي ڪال اچي رات جو، زميندار حڪم ڪري آڌي رات جو به بابا صاحب سڏ ڪيو آ ته ماڻهو پهچي ٿو وڃي، پر هن کي فرصت به آهي، ڪا تڪليف به ڪانهي ڪا. ڪا بيماري به ڪانهي ڪا، الله جي روزي کائي پيو 24 ڪلاڪ، چوويهن ڪلاڪن ۾ پنج وقت نماز فرض ۽ وقت جيڪڏهن ڏهه ڏهه منٽ اسين ڏيون تڏهن 50 منٽ، مون کي ٻڌاء ته ڪهڙي تڪليف ٿي ۽ الله به راضي ٿي ويو، الله جو ذڪر به ٿي ويو. الله سبحانه وتعالي پنهنجي ٻانهن کي فرمايو منهنجو ذڪر ڪيو، فاذڪروني اذڪرڪم، منهنجا ٻانها مون کي ياد ڪيو توهان کي ياد ڪيان، جيڪو مون کي ياد ڪري ٿو ان کي ياد ٿو ڪيان، جيڪو شڪر ادا ڪري ٿو ان تي مهر ۽ مهرباني ٿو ڪيان. الله تعالي نماز کي به ذڪر سڏيو آهي. ياد رکجو دنيا ۾ جيڪي به ذڪر ڪندا رهو، سارو سڄو ڏينهن صبح شام الله الله ڪندا رهو، پر جيسين نماز نه پڙهندي تنهنجو ذڪر ڪامل ۽ مڪمل ناهي. ڇو جو حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي الله فرمايو، او موسيٰ اقم الصلاة لذڪري ان الساعة آتية اڪاد اخفيها لتجزا، او موسيٰ جيڪڏهن منهنجي يادگيري ڪرڻي اٿئي، مون سان محبت ڪرڻي اٿئي، مون سان پيار ڪرڻو اٿئي ته منهنجو ذڪر ڪر ۽ نماز پڙهه تنهنجو ذڪر قابل ٿيندو. ۽ جي نماز نٿو پڙهين ته پوء ذڪر ڪم جو ناهي. بيشڪ توهان الله جو نالو وٺندا رهو پر نماز نه پڙهندؤ ته الله راضي ڪڏهن به ڪونه ٿيندو توهان مان. پاڻ ڪريم فرمايو، الصلوة معراج المؤمنين، نماز مؤمنن جو معراج آ. الصلوة قرة عيني، نماز منهنجي اکين جو ٺار آ. ڪفر جي درميان ۽ مؤمن جي درميان نماز جو سنڌو آ. نماز ۾ ڪپڙا پاڪ ٿا ٿين، نماز ۾ جسم پاڪ ٿو ٿئي، نمازي ٻانهو ٿي ٿو وڃي، ياد رکجو پوء دل به نماز سان پاڪ ٿي ٿئي، جيڪو بي نمازي آ ان جي دل جي ڪا به گرنٽي ڪانهي ڪا. پاڻ ڪريمن فرمايو ته هڪڙو جمعو رهجي ويو، دل تي ڪارو داغ آيو، ٻيو جمعو ڇڏي نئين، اڃا ڪارو داغ آيو، ٽيون جمعو ڇڏي نئين ته پوري دل ڪاري ٿي ٿي وڃي. پڇا ڪيو يا رسول الله! ٿانء زنگجي ويندو آ، ڪٽجي ويندو آ، ان کي ڪلئي ڪندا آهيون، آخرڪار دليون ڪٽجي وڃن، دلين تي مر ٿي وڃي، ميراپ ٿي وڃي، دليون ڪاريون ٿي وڃن، انهن کي ڪيئن صاف ڪيون؟ پاڻ ڪريمن فرمايو آ، جلاؤها تلاوت القرآن و ذڪر الله، انهن جو رنگڻ، انهن کي صاف ڪرڻ، انهن دلين تي نورانيت جو چمڪاٽ آڻڻي اٿو ته الله جو ذڪر ڪيو ۽ تلاوت ڪلام پاڪ ڪيو، مون عرض ڪيو ته الله جو ذڪر نماز ۾ ئي آهي. هڪڙو حضرت علي کي اها وصيت، ٻي وصيت پاڻ ڪريمن ڪهڙي ڪئي آهي؟ پاڻ ڪريمن فرمايو ته علي ٻي وصيت ذهن سان ٻڌجان، ذهن سان ٻڌجان، ڌيان ڏئي ڪري. غلطي ڪا ٿي وڃي، لرزش ڪا اچي وڃي، جلدي الله کان بخشرائجان. ان ڪري جو خبر ناهي موت ڪيڏي مھل واقع ٿي وڃي، بخشان جو موقعو ئي نه ملي. تڏهن الله فرمايو، سڀ کان وڌيڪ ٻانها مون کي اهي محبوب آهن، جيڪر ان کان ڪا غلطي ٿي ويندي آ، جلدي جلدي هو توبه ۽ استغفار ڪندا آهن ۽ توبه ۽ استغفار ڪرڻ جي ڪري انهن کي آئون معاف ڪندو آهيان، جيڪو استغفر الله نه ٿو ڪري، الله کان پناهه نه ٿو گهري، گناهن کان بچاء جو دفاع نه ٿو گهري يا گناهه ڪرڻ کان بعد ۾ استغفر الله نه ٿو ڪري، الله کان نه ٿو بخشائي، ان جي لاء بخشش ئي ناهي. گناهه ٿي وڃي، ڪو غلطي ٿي وڃي ته جلدي بخشرائجو، متان موقعو نه ملي. بخشرائڻ جو. اسان صبح کان وٺي رات تائين ڪيترا ڏوهه ٿا ڪيون، ڪڏهن سوچيئي ته رات جو بخشرائي ڪري سمهون ۽ جيڪڏهن ننڊ ۾ ئي ننڊ اچي وڃي ته پوء ان جو ڇا حال ٿيندو؟ ۽ بخشش به جيڪو آهي سو ان جي لاء آهي جيڪو بخشائي. وڏو سخي آ. حاتم وڏو سخي آ. توهان ٻڌو هوندو عرب جو وڏو سخي عدي بن حاتم، حاتم جو پٽ آهي عدي، نبي ڪريم کان سوال ڪيو. سيدنا علي پاڻ ڪريمن کي عرض ڪرڻ لڳو، يا رسول الله منهنجو ابو حاتم عرب ۾ مشهور سخي هو، ڪو بکيو ان جي دروازي تان نه ويندو هو، مشهور سخي آ، ڀلا ان جي لاء جنت جو اعلان آهي جهنم جو اعلان آ؟ اهو ته فوت ٿي چڪو آ، توهان جي نبوت کان اڳ ۾. پاڻ ڪريمن فرمايو، عدي! تنهنجو ابو وڏو سخي هو، خير و خيراتون جام ڪندو هو، سڀني کي خبر هئي، پوري عرب ۾ مشهور هو، پر ان ۾ اها غلطي هئي جو الله کان ڪڏهن نه بخشرائين، الله ايڏو ناراض ٿي پيو جو عدي تنهنجي پيء حاتم لاء جنت جا دروازا بند آهن، ان ڪري جو هڪڙو دفعو به استغفر الله هن نه ڪيو هو. پاڻ ڪريمن فرمايو، الله کان بخشرائيندو آهيان. هڪڙي حديث ۾ آيو ته 70 دفعا استغفار ڪندو آهيان، ٻي حديث ۾ آيو ته 100 دفعا استغفار ڪندا آهيون. پاڻ ڪريمن فرمايو، امت وارؤ! توهين ڪم از ڪم 70 دفعا، 100 دفعا الله کان بخشائيندا رهو. الله کان جيترو بخشائيندو ايترو الله مهربان توهان تي ٿيندو رهندو. ۽ بخشائڻ جي ڪري الله تعاليٰ ڪيڏو مهربان ٿو ٿئي. حضرت نوح عليه الصلوة والسلام وٽ قوم آئي. چوڻ لڳا، نوح! تون الله جو برگزيده ٻانهو آهين، ايمان ڪونه اٿن آندو، پر سمجهن پيا ۽ مڃن پيا ته الله جو نبي آهي. چوڻ لڳا، هاڻي ته قحط سالي جو ٽيم اچي ويو آهي، برسات برسي ئي ڪانه ٿي، بارش پوي ئي ڪانه ٿي، مويشي بک پيا مرن، جانور به مرن پيا، انسان به مرڻ وارا آهن، هاڻي پاڻي جي به ايڏي کوٽ آ، نه سلو زمين مان اگي ٿو، فصلن جي به تڪليف آ، هاڻي نوح ڪا دعا گهر يا ڪا پوائنٽ ٻڌاء جنهن جي ڪري الله مهرباني ڪري برسات برسائي. حضرت نوح عليه الصلوة والسلام بهترين رستو ٻڌايو آ، ڪهڙو؟ بخشش وارو، جيڪو پاڻ ڪريمن حضرت علي کي ٻي وصيت ڪئي آ. قلت استغفروا ربكم انه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم باموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم انهارا. حضرت نوح عليه الصلوة والسلام فرمائيندو قوم وارو پريشان نه ٿيو، هڪڙو ئي نسخو آ، جيڪڏهن ان کي آزمائيندو ڪامياب ٿي ويندو. چوڻ لڳا، نوح ٻڌاء ڪهڙو آ؟ فرمائڻ لڳو، قلت استغفروا ربڪم انه ڪان غفارا، توهين استغفار ڪيو، توبه تائب ٿيو، بخشايو الله کان، انه ڪان غفارا، الله غفار آ، توهان کي معاف ڪندو. پوء ڇا ٿيندو؟ پوء ڪيترا فائدا بخشش ۾ آهن، ڪيترا استغفار ۾ آهن، ڏوهن کان، ڏوهن جي بخشائڻ کان بعد ۾ الله تعاليٰ ڪيتري مهري مهرباني ڪندو. فرمائين، يرسل السماء عليڪم مدرارا، پهريون فائدو الله تعاليٰ توهان کي آسمان مان برسات معنيٰ پاڻي وسائيندو، مينهن وسائيندو. آسمان کي حڪم ٿيندو، مينهن وسڻ شروع ٿي ويندو. ڳڻيندا وڃجو. يرسل السماء عليكم مدرارا ويمددكم باموال وبنين، بارش وسندي، يمددكم باموال وبنين، الله تعالي توهان جي مدد ڪيو، توهان کي وڌائيندو مال ڏيڻ ۾، وبنين، وڏي ڳالهه ٿي وئي هيء ته توهان کي پٽ ۽ اولاد ملندو. ڳالهه سمجهه ۾ اچي پيا؟ ماڻهو چوندا آهن سائين اسان لاء دعا گهرو ته اولاد ٿئي. دعا اها آهي ته استغفار ڪيو، ڇو جو حضرت نوح عليه الصلوة والسلام آدم ثاني آ، الله جو نبي آ، 950 سال تبليغ ڪئي اٿس. جنهن جي دعا جي ڪري قوم جيڪا تباهه آخر ۾ ٿي وئي، اهو نبي به توهان کي ڏس ڏي ته مال ڪيئن توهان کي ملندو، الله جي رحمت ڪيئن توهان تي مٿان نازل ٿيندي ۽ اولاد ڪيئن توهان کي نصيب ٿيندو. يمددڪم باموال وبنين ويجعل لڪم جنات ويجعل لڪم انهارا جڏهن برسات پوڻ شروع ٿي وئي ته هي زمين پنهنجا سلا اگائيندي، انهي مان باغ بهاريون ٿي وينديون، هي فصل ٿيڻ تيار ٿي ويندو، ميوا ۽ فروٽ ٿي ويندا، جڏهن توهان کائڻ شروع ڪندو الله توهان ۾ قوت ڏيندي، قوت جي بعد ۾ توهان کي اولاد به الله عطا فرمائيندو. فرمائي اهو سارو ڪجهه راز رکيل توهان جي بخشش ۾. تڏهن حضرت علي کي ٻي وصيت ٿي بخشش ٿي ته علي غلطي ٿي وڃي بخشائجان. ٽين وصيت ڪهڙي آ؟ پاڻ ڪريمن فرمايو علي توکي ٽين وصيت ٿو ڪيان. جي سائين ڪهڙي وصيت آ؟ پاڻ ڪريمن فرمايو جيڪڏهن تنهنجي گهر ۾ ميت ٿي وڃي جلدي جلدي ان کي دفنائڻ جي ڪوشش ڪجان، ميت کي گهڻو وقت گهر ۾ نه رکجو. اوهان کي عرض ٿو ڪيان ته ٻڌايو اسان وٽ ڪهڙو رواج ۽ رسم ۽ ريت آ. ڪئين سال پوڙهو بيمار رهيو، پڇڻ ڪونه آيا، نه مٽ نه مائٽ نه رشتيدار، پيو آ ويچارو کٽ تي، سال گذري ويا ڪير پڇڻ به ڪونه آيو. حالانڪه مريض کي پڇڻ جو ڪيڏو اجر آ. پاڻ ڪريم فرمايو ته 70,000 فرشتا دعا ٿا ڪرن ان شخص جي لاء جيڪو مؤمن مؤمن کي مسلمان مسلمان کي رڳو اهو پڇڻ ويندا طبيعت تنهنجي ڪيئن آ، ڇو جو هو بيماري جي حالت ۾ ٻاهر نڪري ڪونه ٿو سگهي، ان سان ڪير ڪچهري ڪري ڪونه ٿو سگهي، هن کي آٿت ڏيڻ، هن لاء دعا گهرڻ، وڃي ڪري ملاقات ڪرڻ، ملي اچڻ. پاڻ ڪريم فرمايو جو جيترو وقت ويٺو آ، جيڪڏهن صبح کان وٺي ويو آ ته رات تائين فرشتا دعا پيا گهرن، جي رات جو ويو آ ته صبح تائين 70,000 فرشتا دعا ٿا گهرن ته هي الله تنهنجي قرب خاطر هي خلوص دل سان مسلمان مسلمان جي طبيعت ڏسڻ ويو، هن کان پڇڻ ويو، حال احوال ڪرڻ ويو، منهنجا مالڪ هن کي معاف ڪر. 70,000 فرشتا دعا ٿا گهرن، مريض پيو آ، سال گذري ويا، مٽ مائٽ پڇڻ ڪونه آيا، هاڻي پوڙهو ويچارو وفات ڪري ويو آ، هاڻ سڄو ڏينهن جنازو پيو آ، ابا هو به اچي ڏسڻ، هو به اچي ڏسڻ، هو به اچڻ، ايڏو ان کي لاچار هو تڏهن بيمار کي پڇڻ اچن ها، پڇڻ ڪونه آيا، ابا ڇڙ آخري ديدار جي لاء رکيو ويٺا آهيون. شهدادپور ۾ واقعو ٿيو، آمريڪا ۾ هڪڙي شخص جي. نياڻي رهندي هئي. چوڌري صاحب الائي ڪيترو وقت ويچارو بيمار رهيو، نه ڌيء آئي آمريڪا مان ڏسڻ جي لاء، نه نياڻو آيو. 3 ڏينهن هن جو جنازو رکيو آ. برف پيا هن کي پورين، برف ۾ پيا رکن. اي سي ۾ رکيو ويٺا آهن. 3 ڏينهن تائين ته ڌيء اچي ان جو جو منهن ڏسي. جيئري بيماري واري کي پڇڻ ڪانه آئي. اسان ۾ به اها حالت آ. حضرت علي کي پاڻ ڪريمن وصيت فرمايو ته علي! جيڪي شخص فوت ٿي ٿو وڃي، نياڻي آ يا پٽ آ، مرد آ يا عورت آ، جلدي ان کي قبرستان ۾ پهچايو. دير نه ڪيو، جي نيڪو ڪار آ ته فرشتا انتظار پيا ڪن قبر ۾ هن جو، جي غلط آهي ڪهڙي به نموني سان ڪو مسلمان فوت ٿي ٿو وڃي الله جي سپرد ڪيو رب ڄاڻي اهو ٻانهو. تڏهن اها ٻي وصيت ٽين وصيت آ حضرت علي کي پاڻ ڪريمن. چوٿين وصيت پاڻ ڪريمن فرمايو، علي چوٿين وصيت ياد ڪجان، جنهن شخص کان تو قرض کنيو آ ان کي قرض ادا ڪجان، ائين نه ٿئي جو توکي موت واقع اچي وڃي، قرض معاف ڪنهن به صورت ۾ ڪونه ٿيندو. جنهن جو قرض توهان کنيو آ، وادوا الامانات الي اهلها، ڪنهن جي امانت توهان وٽ پيل آ، توهان جو قرض ڪنهن وٽ پيل آ، اهو قرض ادا ڪري پوء زندگي ۾، دنيا ۾، اهو ادا ڪري ڇڏيو. اهو نه سوچجو ته اسان جو اولاد ڀريندو، اولاد ته ٽن ڏينهن کان بعد ۾ قبر جي قريب به ڪونه ايندو. اسان جيڪي قرض کڻون پيا، ڇا لاء پيا قرض کڻون؟ اولاد لاء ورجنداسين، مجبوري آ. ۽ مجبوري ۾ وري سود تي قرض کڻبو وياج تي. الله ۽ رسول سان جنگ جو اعلان آ. پاڻ ڪريمن فرمايو، الله به قرآن پاڪ ۾ فرمايو ته جيڪو شخص سود ۽ وياج کڻي ٿو. گهاٽي واڌي جي ان جي لائن تي نه، اهو الله ۽ رسول سان جنگ جو اعلان ٿو ڪري. ڪئين مون نمازي ڏٺا جيڪي وياج خور، جيڪو کڻي ٿو تنهن کي ته مجبوري آ وڏي ۾ وڏي نه کڻي، پر ڏيڻ وارو سوچي ته ڪيئن ڀريندو. هڪڙي ماڻهوء کان پڇا ڪئي سون، تون خير ۾ وياج يار مجبوري، پاسي ۾ زمين جو ٽڪرو تي کتو منهنجو ٻيو ڪو کڻي ويندو، مون اها مجبوري آ. اهو الله سان جنگ جو اعلان آ. جڳهه پاسي ۾ کتي پئي منهنجو پر هاڻي هي جڳهه سٺڙي آ، اولاد ٻچن لاء کڻ به وياج تي به اها کنئي. پاڻ مري ويو، اولاد ان جو قرض به ڪونه ٿو ڀري، قبر ڇڪجي پئي، ڪير حساب ڏيندو؟ تنهن ڪري پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن ميت جي مٿان بيٺا آهن، جنازي جو ٽائيم ٿي ويو آهي. سيد الڪونين فرمائن ٿا، هي ڪنهن جو جنازو آهي؟ الله جا نبي اجنبي آ، سڃاڻو ان کي ڪونه ٿا، ڇو جو پاڻ ڪريم وٽ جيڪي ڪلمو پڙهڻ آيا سي سارا علائقي جا ڪونه ها، عجم مان به آيا ها. ڪو فارس مان آيو هو، ڪو ڪٿان آيو هو، ڪو ڪٿان آيو هو. الله جا نبي هن صحابي کي جي سڃاڻو ڪونه ٿا. پاڻ ڪريمن فرمايو، جيڪر هن تي قرض آ ته ڪير ادا ڪندو؟ جيسين اعلان نه ٿو ٿئي تيسين پاڻ ڪريمن ان جي مٿان جنازو نه ٿا پڙهن. مسلمان تون سوچ جا مولوي صاحب تمام ٻڌو، عالمو ٻڌو، حافظو ٻڌو، امام ياد رکجو، جڏهن جنازي جو ٽائيم ٿي وڃي ته اعلان ڪيو ته هن جو قرض ڪير ڀريندو، جيسين ڪير قرض لاء اعلان نه ڪري تيسين جنازو نه پڙهو، خبر ته ماڻهن کي پئي ته قرض ڪيترو مصيبت آهي. پاڻ ڪريمن جڏهن اعلان فرمايو. پڇا ڪيون چيوسين اسان کي خبر ناهي، ڪو مٽ مائٽ ناهي، رشتيدار ناهي، پاڻ ڪريمن اعلان ڪيو، منهنجا صحابيو! منهنجي هن اجنبي صحابي تي جيڪڏهن ڪنهن جو قرض آ ته مون محمد کان وصول ڪجو، پاڻ ڪريمن اعلان ڪري ان کان بعد ۾ جنازو پڙهايو، پوري امت کي سبق ملي ويو آ ته جنهن تي قرض آ سو قرض ادا ڪري وڃي، جيڪڏهن پاڻ ٿو ڏئي سگهي تنهنجو اولاد ڀري، نه تنهنجو جنازو به نه پڙهايو وڃي. ڇو جو پاڻ ڪريمن فرمايو ته جيڪو شخص مجاهد آ، الله جي راهه ۾ جهاد ڪندو آ، جهاد ۾ هي شهيد ٿي ويو آ، زمين تي خون جو قطرو ان جو ڪريو ڪونهي ڪو، الله تعاليٰ سارا ڏوهه ان جا معاف ڪري ڇڏيندو آ، پر قرض ڪڏهن به معاف نه ٿيندو آ. اڄ جنهن کان اسان قرض کنيوسين، اسين طاقتور بنجي وياسين. جنهن ويچاري جو قرض آ، توهان کي ليلتون پيو ڪري، منٿون به ڪري پيو، آزيون به ڪري پيو. هو قرض ڏئي ڪري اڙجي ويو آ، وٺڻ وارو دلير ۽ شير ٿي ويو آ. ياد رکجان، دنيا ۾ تو قرض کڌو آ، آخرت ۾ ڪيئن ڀريندي؟ آخرت ۾ توکي ڏيڻو پوندو، ڪيئن حساب ڪتاب ڏيندي؟ تنهنڪري پنهنجي زندگين ۾ قرض ڏئي جان ڇڏايو. پراپرٽيون ته کپائي به قرض ڏيو. اهي پراپرٽيون توهان کي ڪم نه ڏينديون ۽ اولاد جو آسرو به نه ڪجو. هي ٽي ڏينهن جيڪو تڏي تي ٿو ويهي نه اولاد اسان جو، اهو به دوستن يارن سان چوٿين ڏينهن تي معذرت ٿو ڪري ته يار مون تنهنجي فون اٽينڊ ڪانه ڪئي، ميسيج ڪونه ڪيم، واٽس اپ تي توکان پري هوس، فيس بڪ مون ڪونه هلايو، يار مجبوري، بابو فوت ٿي ويو، مس مس ٽي ڏينهن ٿيا آهن تڏو کنيو اٿم، ماڻهن جان سان ئي ڇڏي آ، هاڻ ويهه ته ڪچهري ڪيون. چيو پيء جي مرڻ ۾ به تڪليف هن کي اچي وئي ته ٻئي هنڌ ڪٿي مري ها ته ٽي ڏينهن مون تڏو ڇو ڪيو ها. ان اولاد جي آسري تي اسين قرض پيا کڻون، ان اولاد جي لاء اسين وياج پيا کڻون، ان اولاد جي لاء اسين سودي ٿي ويا آهيون، الله جي حضور ۾ اسين گنهگار پيا ٿيون، ڪيئن ڀرينداسون، اسان ۾ طاقت ايتري ڪانهي ڪا. الله اڪبر اها چوٿين وصيت آهي. پنجين وصيت. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو علي پنجين وصيت اها آهي نياڻي جوان ٿي وڃي ان جو همسر هڪ جهڙو هم عمر نيڪ شخص ان جي لاء منتخب ڪري ان جي شادي ڪرائجان متان ان معاملي ۾ ليٽ ڪرين. عزيزو ڪنهن ڳالهه تي عمل ڪيو آ؟ ڪير آ جو عمل ٿو ڪري انهي ڳالهه تي؟ ڪئي سال گذري ويا، نياڻين جي مٿي ۾ چاندي اچي وئي، اسان کي احساس ئي ڪونه ٿيو. الله جو امر آ ته جي شادي ڪرايو، اهو حق ادا ڪيو. ياد رکجو، هي نياڻيون ته خاموش آهن، ان جون زبانون خاموش آهن، الله تعاليٰ ان جي زبان تي مهر لڳائي ڇڏي آ، پر توهان ڪيئن جواب ڏيندؤ؟ مڪي جا قريشي هڪڙو دفعو نياڻي کي قتل ڪري ڇڏيندا ها. ڇا جي ڪري؟ اها خبر اٿو؟ اهي قتل ان ڪري ڪندا ها ته نياڻي جوان ٿيندي، هن جي شادي ڪرائينداسين، اسان جو نڪ ڪپجي ويندو. عيب سمجهندا ها. ٻيو نياڻي وڏي ٿيندي، اولاد، نياڻي وڏي ٿئي وري جائداد مان به حصو گهرندي. هو پهرين ڏينهن نياڻي ڄمندي ان کي قتل ڪري ڇڏيندا ها. اهو خاص ڪري داين جي ذميداري ته جيڪا دائي مقرر هوندي هئي ته جيڪو ٻار ڄمي نياڻي جو پٽ هجي ان کي ڇڏي ڏي، پٽ تي فخر آ، نياڻي کي قتل ڪرڻو آ. اهو رحمت للعالمين پاڻ ڪريم صلي الله عليه وسلم نبي رحمت آيا جو الله جي نبي فرمايو خبردار ٿيو، نياڻيون الله جي رحمت آ، توهان انهن کي ڏسي ڪري نياڻيون ڄمن ته توهان جو منهن خراب نه ٿئي، ڇاجي ڪري جو الله جون رحمتون آهن. جنهن جي گهر ۾ نياڻي ڄمي ٿي، الله جي رحمت ڄمي ٿي، پيدا ٿئي ٿي ۽ الله جي رحمت جو نزول ٿئي ٿو. پاڻ ڪريم فرمايو جنهن جي گهر ۾ نياڻي ڄائي آ، ملائڪ مقرر ٿي ويندو آ، جي گهر جي مٿان جي اعلان ڪندو آ، او گهر وارو توهان جي مٿان مبارڪ هجي، توهان لاء رحمت الله تعالي نازل ڪئي آ. قرآن مجيد ۾ موجود آ، حديث ۾ موجود آ، ڪٿي به پٽ جي لئي سلام ۽ رحمت جو اعلان نه ٿيو. وارو توهان تي توهان کي مبارڪون هجن جو توهان جي گهر ۾ نياڻي پيدا ٿي. اسان وري نياڻي ڄمندي آ ته منهن ئي خراب ٿي ويندو آ، پٽ ڄمندو آ ته دهلن دمامن ۾ وڏيون ڇتيون ڪبيون آهن، بدعتن جون رسمون ٿينديون آهن، ڳوٺ ۾ وڏا ڳائڻ ٿيندا آهن، خوشيون ٿينديون آهن، مٺايون تقسيم ٿينديون آهن، پر نياڻي ڄمندي آ ظل وجهه مسودة فهو ڪظيم. الله فرمايو ته مڪي جي ڪافرن ۾ اها روايتي ريت هئي ته انهن جي گهر ۾ نياڻي پيدا ٿيندي هئي ته ان جو منهن ڪاراٽجي ڪارو ٿي ويندو هو ته نياڻي ڇو پيدا ٿي آ؟ اڄ مسلمان جي منهن ۾ به جيڪر نياڻي جي ڪري گهنج ٿا پون ته مڪي وارن جي ريت تي آ، محمد ڪريم جي اصول تي آهي ڪونه ڪو. ياد رکجو پاڻ ڪريمن جو پورو خاندان اهل بيت ڪٿان ٿيو؟ چار نياڻيون پاڻ ڪريمن جو. اما زينب رضي الله تعالي عنها جنهن جو شوهر اطهر حضرت ابوالعاص. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جي ٻي نياڻي بي بي ام ڪلثوم رضي الله تعالي عنها جنهن جو شوهر اقدس سيدنا عثمان غني رضي الله تعالي عنه. ٽي نياڻي نبي ڪريم جي بي بي رقيه رضي الله تعالي عنها جڏهن هڪڙي گهر واري وفات ڪري وئي آ، ٻي گهر واري ٻي نياڻي نبي ڪريم حضرت عثمان کي ڏني آ، ان جو به گهر وارو حضرت عثمان آ، تنهن ڪري سيدنا عثمان کي ذي النورين چئبو آ. چوٿين نياڻي نبي ڪريم جي اما فاطمه الزهراء خاتون جنت پاڻ ڪريم صلي الله عليه وسلم جي نياڻي آ، جنهن جو شوهر اقدس سيدنا علي المرتضيٰ آهي، حسنين جو ابو آهي، اما فاطمه الزهراء جو گهر وارو آ، جنهن علي کي پاڻ ڪريم وصيت پيا ڪن، علي نياڻي ڄمئي ان کي جڏهن جان ٿي وڃي ته ان جي شادي ڪرائجان. سيدنا علي ان تي عمل ڪيو ۽ ٻي وصيت فرمايائون. پاڻ فرمايو، علي ٻي وصيت ٻڌجان، جيڪڏهن اها عورت جيڪا بيوه ٿي آ، جنهن جو مڙس وفات ڪري ويو آهي، شهيد ٿي ويو آ يا طلاق يافته آهي، ان جو هم نوا، هن جو هم عمر ڪو شخص نظر اچي وڃي، جلدي ڪجان، ان جي شادي ڪرائي ڇڏجان، ان ۾ دير نه ڪجان. اسان به وري بيوه عورت جي شادي کي عيب ٿا سمجهون، طلاق يافته عورت کي عيب ٿا سمجهون ٻي شادي. اوهان کي معلوم هئڻ گهرجي نبي ڪريم صلي الله عليه وسلم جون جيڪي گهر واريون هيون. 11 گهر واريون پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن جون، ان مان هڪڙي گهر واري اما عائشه ڪنواري هئي، باقي سڀ بيوه هيون. ڇا تي ٿا توهين وڏائي ڪيو؟ اسوه حسنه ۾ پاڻ ڪريم ترجيح ڏني آ. پاڻ ڪريمن فرمايو ته جيڪو بيوه عورت سان شادي ٿو ڪري اهو وڏو جهاد آ. سيدنا علي رضي الله تعالٰي عنه ان تي پورو پورو عمل ڪري ڏيکاريو. حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه جنگ موته ۾ شهيد ٿي ويو آ. سيدنا علي المرتضيٰ جو وڏو ڀاء آهي جنهن جو جعفر طيار. جنهن جي گهر واري بيوه ٿي وئي آ، بي بي اسماء بنت عميس. حضرت علي رضي الله تعالٰي عنه ان بي بي سڳوري جو ولي ٿيو آ، ڏير به ٿئي ولي ٿيو آ. بي بي اسماء جي شادي ڪنهن سان ڪرائين؟ سيدنا ابابڪر صديق سان. متان توهان کي تعجب لڳي ته مولوي صاحب ڳالهيون پيو ڪري، حديثن ۾ واقعا آهن، موجود آهن، اهل تشيع جي ڪتاب ۾ موجود، سنين جي ڪتاب ۾ موجود آهن، هر مڪتب فڪر جي ڪتاب ۾ موجود آ ته حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه جي گهر واري بي بي اسماء بنت عميس جڏهن بيوه ٿي ته سيدنا علي ان جو ولي بنجي ڪري حضرت ابابڪر صديق جي شادي ان سان ڪرائين، ڪنهن سان؟ پنهنجي اڳين ڀاڄائي سان. ان مان معلوم ٿيو ته ابوبڪر صديق جو ۽ علي سان جي ڪيڏي پاڻ ۾ محبت هئي. باقي ڳالهيون سمجهو فضول آهن جيڪي دنيا وارا ٿا ڪن اختلاف هئا. پوء وري ڏسجو حضرت ابوبڪر صديق جڏهن وفات ڪئي آ وري بي بي صاحبه بيوه ٿي وئي. الله اڪبر مثال ته ڏسو پاڻ ڪريمن جي فرمان تي سيدنا علي المرتضيٰ جو عمل ته ڏسو ان ساڳي بي بي سڳوري سان بي بي اسماء بنت عميس سان حضرت علي رضي الله تعالٰي نڪاح ڪيو. معلوم اهو ٿيو جو بيوه ٿي وڃي وري بيوه ٿي وڃي ان سان نڪاح ڪرڻ ۾ ڪوئي حرج ناهي. تڏهن پاڻ ڪريمن فرمايو علي نياڻي جوان ٿي وڃي ان جي شادي ڪرائجان، اهو تو تي حق ۽ فرض آ. وڏي عمر ٿي وئي ويچاريون پوڙهيون ٿي ويون. ڪئين ڏسندو ماڻهو وڏا وڏي عمر جا ماڻهو، ان ۾ سوچ ڪهڙي ته اسان نياڻي پرڻائينداسين متان جائيداد ۾ ڪو ٻيو حصو وٺي يا منهنجو مٽ ڪونهي ڪو، وري چوندا يار اسان جي نياڻي کي صبر الله ڏنو آ، اما فاطمة زهرا کان مٿي ڪو صابرين ٿيندو؟ نبي جي گهر واريون، نبي جون نياڻيون، اهل بيت جون نياڻيون، انهن کان وڌيڪ ڪو صبر ڪري ئي ڪونه ٿو سگهي. هي فطري معاملو آهي منهنجا سائين، جتي نبي ڪريم حڪم صادر فرمايو آهي ان تي عمل ڪرڻ لازمي ملزوم ٿي ٿو وڃي. تنهنڪري ڪا به ان ۾ رعايت ناهي. اهو ماڻهو سزا لاء تيار رهي، جيڪو نياڻي کي حق کان ان کان محروم ڪئين، ملڪت کان ته محروم ڪيوسينس. ملڪيت سڀ پوڙهي پيء پٽن جي نالي تي لکائي ڇڏي. اسان ۾ هڪڙو عجيب واقعا ٿيندا آهن، ريتون رسمون. هاڻ پوڙهو ڏسي پيو ته آئون مران پيو. اسان سڀني ۾ آهن معاملا، ڪنهن تي تنقيد منهنجي ناهي. هاڻ مرڻ جي قريب آهيان، ڊاڪٽر چيو ته بابا هاڻ چاچي کي کڻي وڃو، ٻه ٽي ڏينهن باقي کارايل پياريس گهر ۾. پوء سائين چاچو ڇا ڪندو ته نياڻين کي سڏ ڪندو، گهرائيندو. امان چيو، امان تون به هليا، امان تون به هليا. پرڻيل به نياڻي اچي وئي، ڪنواري به نياڻي اچي وئي. هاڻ خبر ته ڪا وصيت ڪونه ڪندو پٽن کي ته منهنجي نياڻين جي پارت اٿو. نه امان تئين آيون آهيو، هي ڏسو توهان جا ڀائر بيٺا آهن. ڀائر ڪٿان لڀن؟ امان هاڻ آئون هي ملڪيت زمين پيو ڀائرن جي نالي تي لکان، اوهان کي اعتراض ته ڪونهي نه؟ هاڻ نياڻيون نهارين ڀائرن ڏي، ڀائر دوڏا هيڏا پٽي پيو نهاري ڀينرن ڏي ته ڪجهه ته خبر پئي، بابو ته مري پوء تنهنجي منهنجي خبر پئجي ويندي. ويچاريون هيٺ ڪن صبر ۾. انهي پوڙهي کان پڇ ته ڪڏهن تو پٽن کان پڇيو ته نياڻين کي ٿو حق ۽ حساب ڏيان، توکي اعتراض ته ڪونهي ڪو؟ انهن کان ڪونه پڇندو، اچي نياڻيون ڳوڀون ويچاريون انهن کان پڇندو. هو ڏسن پيون ته ابي جو ٿورو گهڻو سهارو هو، انهي جي آسري تي اينديون سون ادي جي گهر، انهي جي مرڻ کان پوء ملڪيت ته ڇا پر مون کي اچڻ ئي ڪونه ڏيندو. بابا هاڻ تنهنجي مرضي، جيڪا توکي ڳالهه وڻي ڪري ڇڏ. ياد رکجو اها اجازت ڪانهي ڪا، اهو ظلم ۽ زيادتي آ، قيامت جي ڏينهن ڇڪبا. اهي افراد جن نياڻين کي ملڪيت کان محروم ڪري ڇڏيو. ڪير به هجي، عالم هجي، فاضل هجي، مولوي هجي، چوڌري هجي، وڏيرو هجي، صاحب هجي، امير هجي، غريب هجي، جيڪا ان کي پراپرٽي ملڪيت نياڻي جو حصو آ، ٻه حصا پٽ جا ته هڪڙو نياڻي جو آ، ڇا جي ڪري هڪڙو حصو ابي وٽان مليس پيو، ٻيو نصيب ۾ مڙس کان ملندس، ان کي گهر وارو به ڏيڻو آ، نيڪ انسان سٺو روزگاري وارو ڳولي ڪري ڏيڻو آ ۽ ان کان بعد ان کي پراپرٽي ۾ به حصو لکڻو آ. کاتن ۾ زمين جو هن جو حصو، پلاٽن ۾ هن جو حصو آ، ڏاج ڏئي ڪري جان ٿو ڇڏائي. واهه واهه سائين گهر ڀري ڇڏي. 50 ايڪڙ، 100 ايڪڙ پٽ لا لکي ويو زمين جا. واهه سائين واهه بيڊ ڏني ڌيء کي، کٽون ڏنئي، 50، 40 هنڌ ڏنئي، 25 ته وڳا ڪپڙن جا ڏنئي. اڙي ان کي شرم هئڻ گهرجي ماڻهن کي جيڪي تبصرا ٿا ڪن. 100 ايڪڙ زمين پٽن جي نالي تي لکرائي ڇڏي ۽ 50,000، 60,000 جو ڏاج ڏئي ڪري جان ٿو ڇڏائي. ياد رکي قيامت ۾ انتظار ڪري هي ڀڀڙ ٻرن پيا اتي هن کي جواب ڏيڻو پوندو ڪير گڏ ڪونه هوندو. خدا جو خوف ڪيو نياڻين کي محروم نه ڪيو ملڪيتن کان توهان جي زمين ۾ انهن جو حصو اٿو پلاٽن ۾ ان جو حصو اٿو پراپرٽي ۾ ان جو حصو اٿو بينڪ بيلنس ۾ ان جو حصو اٿو نه لکي وڃو پٽن جي نالي تي کاتا نه ڪيو جي ڪيا اٿو توبه تائب ٿي ڪري پنهنجي زندگي ۾ وڃو مختيار ڪار وٽ تپيدار وٽ چئي ته الله جو مون کي خوف ٿو ٿئي قبر ۾ مون سان پٽ گڏ ڪونه هوندا منهنجي نياڻين جو به حصو ڪري. وري ماء ڀلا نياڻي نياڻي تي رحم ڪري اها وري ماء چوندي ڌيء کي ٿو حصو ڏي پرايو پٽ کائيندو ۽ جيڪا تنهنجي گهر ۾ ڌيء پرائي آئي آهي سا مال سڀ کائي ويندي تنهنجي ڌيء کي اچڻ ڪونه ٿا ڪڏهن ڪنهن سوچ رکي. ايتري معنيٰ انڌير نگري آهيون اسين مسلمان ۽ اسان جو ڪام ڪم اسان جا ڪهڙا آهن ساڳيا مڪي جي ڪفار وارا تنهن ڪري ٻيو انهن تي رحم ڪيو رحم ڪيو مون عرض به ڪيو ته مڪي وارا ڪافر ماري هڪڙو ڏوهه ڇڏيندا ها هڪڙو ڏوهه کڻندا ها هي مسلمان هر مهيني ۾ ڏوهه پيو کڻي نياڻي کي ويهاريو ويٺو آهي. وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ الله جي قرآن فرمايو قيامت جو ڏينهن ٿيندو الله پاڪ پڇا ڪندو نياڻيون موجود هونديون انهن پيئرن کان پڇا ڪندو بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ ڪهڙي ڏوهه جي ڪري توهان کي قتل ڪيو ويو هو هي مڪي جي ڪفار کي انهن پيئرن کان سوال ٿيندو جن زنده درگور زمين ۾ نياڻيون پوري ڇڏيون هيون ۽ اڄ جي مسلمان کان سوال ٿيندو جنهن نياڻي کي گهر واري کان مڙس کان محروم ڪري پراپرٽين کان محروم ڪري ڇڏيو ان کان به قيامت جي ڏينهن ساڳيو ئي سوال ٿيندو ٻئي ڪٽهڙي ۾ بيٺا هوندا الله سوال ڪندو پوء ڇا جواب ڏيندا پاڻ فيصلي ڪرڻ وارو هوندو ڪورٽ رب ڪريم جي هوندي جيڪو ظالم جو نه بلڪه مظلوم جو ساٿ ڏيندو پوء ڪهڙو حساب ڏيندي اتي. اي پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن سيدنا علي کي اهي پنج وصيتون ڪيون ۽ آخر ۾ هاڻي ڪافي ٽيم ٿي ويو آهي باقي آئون مختصر ٻڌائيندس سيدنا علي رضي الله تعالٰي کي ڪهڙين شين کان الله جي نبي منع ڪيو ۽ جن شين تي پاڻ ڪريم لعنت وسائي ويا اهي ڪهڙيون شيون هيون. پاڻ ڪريم فرمايو، سيدنا علي رضي الله تعالٰي عنه روايت ٿو بيان ڪري، ان حديث جو راوي سيدنا علي رضي الله تعالٰي عنه فرمائي، لعن الله من ذبح لغير الله، لعن الله من لعن والديه. پاڻ ڪريم محمد علي هنن سڀني کي ٻڌائي ڇڏ امت وارن کي جيڪي صحابي موجود هن جيڪي موجود انهن کي ٻڌاء الله سبحانه وتعالي ناراض ٿيندو آ رحمت نازل نه ڪندو آ بلڪه الله جي لعنت وسندي آ ڪهڙين شين تي فرمائي سڀ کان پهريون اهو شخص آ لعن الله من ذبح لغير الله ان شخص جي مٿان لعنت آ الله جي جيڪو الله جي نالي تي ٻئي جي نالي تي ذبح ڪري. الله جي نالي کي ڇڏي ڪري ٻئي جي نالي تي ذبح ڪري ان تي به الله جي لعنت آهي. ٻيو ڪهڙو شخص آهي لعن الله من لعن والديه ٻيو بدنصيب اهو شخص آهي ان تي به الله جي لعنت آهي جيڪو ابي ۽ اما جي مٿان لعنت وجهي. صحابن پڇيو، يا رسول الله! هي ڪهڙو بدنصيب شخص آ، هي ڪهڙو بدبخت شخص آ، جيڪو پيء ۽ ماء جي مٿان لعنتون موڪليندو؟ الله جي نبي فرمايو، هي ٻئي جي ماء ۽ پيء تي لعنتون موڪليندو، جواب ۾ هو هن جي ماء ۽ پيء کي لعن طعن ڪندو، گار گند ڪندو، گويا ڪه هن پنهنجي ماء ۽ پيء کي خود جيڪو آ لعنت ڏياري آ. اڄ اسين ڪچهري ۾ ڇا ڪندا آهيون؟ سڀ کان پهرين نعوذ بالله منها بد نصيب، بد بخت، بي افعالا شخص سڀ کان پهرين ماء تي گار ڏئي پوء کيڪاريندا آهن. زال تي گار ڏئي کيڪاريندا آهن. واه سائين واه جي يار ياري آهي هنن جي بنا گار کان سواء ڪچهري ڪونه ڪندي چڙن به ڪونه ٿا. بي غيرت ڪٿان چڙندو گار تي؟ چڙي ئي ڪونه ٿو ڪٿان چڙندو؟ پاڻ چون ٿا ملعون آ. پاڻ چون ٿا بيغيرت ڪڏهن جنت ۾ ڪونه ويندو. ملعون شخص جنتي ناهي. توبه تائب ٿيو گارين سان نه ماء تي گار، پيء تي گار، زال تي گار، نياڻين تي گار. هي واهه جي دوستي اٿن رڳو ٿا گاريون ڪڍن. قرآن ڪريم ۾ فرمايو ته منهنجي امت وارا گار نه ڪڍندا. پاڻ فرمايو ته مسلمان کي مسلمان قتل ٿو ڪري اهو ڪفر آهي ۽ مسلمان مسلمان کي گار ٿو ڏي اهو فاجر ۽ فاسق شخص آهي. ته جيڪو ماء ۽ پيء جي ٻئي کي گار ڏئي ڪري پڪاريندو، سڏ ڪندو، جواباً هن کي به ماء تي گار ڏئي ڪري پوء ڪچهري ڪندو آ، تنهن ڪري پاڻ ڪريمن فرمايو، جنهن پنهنجي ماء ۽ پيء کي لعنتون ڏياريون يا گاريون ڏياريون، سيد الڪونين فرمايو، اهو شخص ملعون آ، الله جي لعنت ان شخص جي مٿان وسندي آ، رحمت کان محروم رهجي ويو. وري ٽيو ڪهڙو آ؟ پاڻ ڪريمن فرمايو ته لعن الله من آويٰ محدثا ان شخص جي مٿان به لعنت آ جيڪو ڪنهن بدعتي کي محبت ڏي، پيار ڏي، جاء پناهه ڏي، عزت ڪري، ان شخص تي به لعنت آ، ڇاجي ڪري جو بدعتي دين ۾ نيون شيون پيدا ڪندو آ، پنهنجي مرضي هلائيندو آ، ڪڏهن وڍائيندو آ، ڪڏهن گهٽائيندو آ، دين کي هي ڇيڙ ڇاڙ ڪندو آ ۽ مذهب اسلام جو اصل چهري کي مسخ ڪرڻ جي ڪوشش ڪندو آ، جا دين ۾ شيء نه آهي اها ان ۾ گهڙي ڪري وجهندو آ، هي بدعتي آ، بدعتي شخص جي لاء جهنم جو اعلان آ، پاڻ ڪريمن فرمايو بدعتي شخص جيڪو دين ۾ وڌائي يا گهٽائي ڀلي ڪهڙي ڪهڙي عهدي تي ڇو نه هجي پر ان جي عزت نه ڪجو، جيڪو عزت ڪندو سو ملعون ٿي ويندو. پاڻ وٽ اهو شخص ۽ ٻيو ڪير آ؟ هاڻي آخري چوٿون شخص ڪهڙو آ؟ پاڻ ڪريم فرمايو لعن الله من غير منار الارض پاڻ ڪريمن فرمايو چوٿون بدنصيب اهو آ، الله جي لعنت جو اعلان ان شخص جي لاء ٿيندو آ جيڪو زمينن جا دنگ مٽائي. لعن الله من غير منار الارض جيڪي زمين جا دنگ رکيل آهن، زمين جا پٿر رکيل آهن، پلاٽن جا پٿر رکيل آهن، زمينن جا پٿر رکيل آهن، انهن پٿرن کي پاڻ ڏي کڻي ڪري پنهنجي زمين وڌائي ٿو، پلاٽ وڌائي ٿو، هي ڪوڙ هڻي ٿو، هي ٺڳي ڪري ٿو، هي فراڊ ڪري ٿو، پاڻ ڪريمن فرمايو، جنهن تبديل ڪيا نشان زمينن جا، پلاٽن جا، پراپرٽي جا، ان شخص جي مٿان به رحمت جو نزول نه ٿيندو، اهو شخص به ملعون ۽ لعنتي آ. اڃا ٻي حديث ۾ پاڻ فرمايائون ته اهو ملعون شخص آ جنهن جي وضاقت عورتن واري آ يا اها عورت ملعون آ جنهن جي وضاقت مردن واري آ. ڇو؟ اڄڪلهه ڏسو نه مردن سائين ڇا ڪيو آ؟ اڇي شلوار پائيندا، ڳاڙهي قميص، گلابي صفا جيڪي ماين جو ويس ۽ وري سوڙهي اهڙي جيڪا سو سپرائيندا، وار کڻي وڏا ڇڏيا اٿن ۽ اڄڪلهه ته رواج ٿيو آهي والا ڪنن ۾ مردن کي ۽ ڪن ٽوپيا پيا آهن. انهن ۾ والا ڪنهن ڪنن ۾ لڳا پيا آهن، ڪن ۾ ٽاپس جيڪي عورتون اهي لڳائي ويٺا آهن. ان کان بعد ۾ وڏا وار ڪپڙا اهڙا پائي پٺي رو وڃي پيو محسوس ٿي ڪا مائي پئي وڃي ۽ جوتو جيڪو آهي سو ان جو پانچو ايترو آهي جو جوتو ڍڪيو پيو آهي. پاڻ ڪريمن فرمايو ته مرد جي لاء حڪم آهي. ته ان شلوار پنهنجي کي، پنهنجي ازار کي، پنهنجي چادر کي ڀيڄي کان مٿي رکڻو آ. جيڪي ازار يا چادر يا ان جي ڪانچ جيڪا ڀيڄي کان هيٺ آ، پاڻ فرمايو ته انهن ڀيڄين کي جهنم جو عذاب ڪيو ويندو، اهي ڀيڄيون ساڙيون وينديون. اڄ ماين جون ڀيڄيون اگهاڙيون، مردن جون ڀيڄيون ڍڪليون. اڄ توهان عورتن جا وڏا ڪتا ڏسو، مايون اڄ ڏسو اهڙا فيشن ٿي ويا آهن ته هڪ ته ايڏي شلوار جهڙي گوڏ ٻڌي پئي آهي، ايڏا وڏا وڏا پانچا. نبي ڪريم فرمايو ته آخري وقت هوندو عورتون مردن وارا لباس ڪنديون، مرد عورتن وارا لباس ڪندا. اڄ ڏٺو ته ثقافت ۾ ڏٺو ڇا مرد جو شان ڇا آهي ٽوپي ۽ پٽڪو، ماين کي پٽڪا ٻڌا پيا آهن، ٽوپيون ٻڌي پيون آهن، اتي نچن به ٿيون گاڏين جي مٿان، روڊ جي مٿان رقص پيون ڪن، ناچ پيون ڪن، مون کي ٻڌاء ته آخري وقت ڪيئن ٿيندو؟ پر آخري وقت هوندو عورت ويس ڪندائي مردن وارا، مرد جو شان ٽوپي آ، مرد جو شان پٽڪو آ، ماين پٽڪا ٻڌا، ٽوپيون ٻڌيون، مردن کي ته ٻڏي مرڻ جو مقام آ. ڪيترو نه معنيٰ هي وقت اچي ويو آ آخري ۽ ماڻهو سمجهندا اها ثقافت ۽ خوشي آ. ثقافت ڇا آهي؟ مؤمنه عورت جي ثقافت آ ته پردي ۾ رهي، عزت ۽ شان ۾ رهي ۽ مرد جي لاء ڇا آهي؟ نروار ٿي ڪري مرد گهمي، جهاد ڪري الله جي راهه ۾. دين ٻڌائي، دعوت ڏي، جيڪو عورت جو ڪم آ سو عورت ڪري، مرد وارو ڪم آ سو مرد ڪري، اسان جي ثقافت به اسلام آ، اسان جو دين به اسان جي ثقافت آ، ٻي ڪهڙي ثقافت چئبي آ؟ ثقافت ته پردو آ، چوندا بابا سنڌ جي پراڻي ثقافت، پراڻي ثقافت اها هئي، پراڻي ثقافت ۾ عورتون وڏيون وڏيون چادريون پائينديون هيون، وڏو پردو ڪنديون هيون. اڄ به ڏسو هندن جي عورت آ، غير مسلم جي عورت آ، ان جي منهن تي پردو آ، مسلمان جي عورت پردو لاهيو پئي هلي. قرآن مجيد جي آيت آخري پڙهندو ٽائيم منهنجو مڪي ويو ختم ٿي ويو آ. فرمائي يا ايها النبي قل لازواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك ادنى يعرفن فلا يؤذين. وڪان الله غفورا رحيما محمد ڪريم ٻڌاء امت وارن کي يا ايها النبي قل لازواجك وبناتك پهرين تنهنجي گهر وارن کي چئو ڪٿان حڪم ٿو گهر کان شروع ڪبو آ جيڪو ڪم دين جو ڪيو نه سنت آ ته گهر کان شروع ڪيو گهر وارن کي نماز پڙهايو گهر واري نماز پڙهي ڪانه ٿي آئون هتي به اسٽيج تي نماز پڙهايو ماين کي نماز توهين پڙهو منهنجي مائي نماز پڙهي نه ٿي پوء مون کي هتي ناهي حق چوڻ جو. اسٽيج تي آئون جيڪا ڳالهه ڪيان سو مون کي عمل ڪرڻ گهرجي. منهنجي گهر واري نماز نٿي پڙهي، منهنجون نياڻيون نماز نٿيون پڙهن، منهنجا پٽ نماز نٿا پڙهن ته آئون نه ڪيان اعلان. ايتري بيوسي ڪانه آئي آ. تنهنڪري يا ايها النبي قل لازواجڪ وبناتڪ اي محمد ڪريم تون چئو. پنهنجين گهر وارين کي، پنهنجين راڻين کي، مؤمنن جي مائرن کي قل لازواجڪ وبناتڪ ۽ تنهنجين نياڻين کي، نياڻين کي، بناتڪ، هي مولوي صاحب ويٺا اٿو، حافظ ويٺا اٿو، هن کان پڇو بنات جمع جو صيغو آهي. ۽ بنت چئبو آهي هڪڙي نياڻي کي، نبي ڪريم جي هڪڙي نياڻي اما فاطمه هجي ها ته الله بنات جا لفظ ڪونه چوي ها، قرآن مجيد ۾ الله فرمائي ٿو، اي نبي تون چئه پنهنجن گهر وارين کي ۽ پنهنجين نياڻين کي، معنيٰ نبي جون چار نياڻيون هن، هڪڙي جو نالو بي بي زينب رضي الله تعالٰي عنها، ٻي جو نالو بي بي ام ڪلثوم رضي الله تعالٰي عنها، ٽي جو بي بي رقيه رضي الله تعالٰي عنها، چوٿي جو نالو اما فاطمه الزهراء رضي الله تعالٰي عنها، نبي جون چار نياڻيون. يا ايها النبي قل لازواجك اي پيغمبر تون چئو، محبوب مٺا تون چئو، پنهنجن گهر وارين کي ۽ پنهنجين نياڻين کي، وبناتك اڳتي، ونساء المؤمنين مؤمنن جي عورتن کي چئو، مؤمنن جي نياڻين کي به، ان جي عورتن کي به چئو، يدنين عليهن من جلابيبهن پنهنجي چهرن جي مٿان ڪپڙو اوڍين، پردو ڪن، پردي ۾ رهن. الله هن ۾ ڪهڙي حڪمت آ پردي ۾ رهڻ جي؟ فرمائين ذالڪ ادنيٰ ان يعرفن فلا يؤذين ان ۾ وڏي ۾ وڏي حڪمت آ جو پردي ۾ عورت هوندي ته بد نظري کان بچي ويندي، ڪا غلط نظر هن اٿندي ڪانه ڪا، هن کي ڪير سڃاڻندو ڪونه ڪو، هن جو حسن و جمال الله جيڪو نصيب ڪيو آ سو لڪل هوندو، ڪنهن جي نظر بد نظري جي ڪانه پوندي، هن کي ڪو تڪليف ئي ڪونه ڏيندو. اڄ جيڪڏهن ڪا خوبصورت عورت نڪري ٿي ته هي جوان ان جي پويان موٽر سائيڪل تي پويان لڳندو آ، پنڌ لڳندو آ، جيسين گهر ۾ داخل نه ٿئي تيسين پويان پويان جهڙو گارڊ پيو وڃي ان جي پويان پويان پيو هلندو آ. ذالڪ ادنيٰ ان يعرفن فلا يؤذين محمد ڪريم ان ۾ حڪمت اها آهي ته هن جو چهرو ڍڪيل هوندو ته ڪنهن بدمعاش جي تڪليفن مان بچي ويندي، ڪنهن بد نظر کان بچي ويندي، تنهن ڪري فرمائي ته وڪان الله غفورا رحيما فرمائي هاڻي پردو ڪيو، دين تي عمل ڪيو، هاڻي توهان الله به توهان لاء غفور رحيم آهي. ڳالهه سمجهه ۾ آئي منهنجا سائين؟ تنهن ڪري عرض پئي اهو مون ڪيو ته پنهنجي ڍال کي، چال کي، پنهنجي نموني کي دين ۾ آڻيو. ادخلوا في السلم ڪافة اسلام ۾ پوري جا پورا داخل ٿي وڃو، ٽنگ داخل هجي، ٻانهون ٻاهر هجن، ٻانهون داخل هجن، ٽنگون ٻاهر هجن، نه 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 اسلام جو ڪوٽ آ، ان ۾ داخل ٿي وڃو، انشاء الله تعاليٰ ان ۾ عورتن کي فائدو، مردن کي فائدو، نياڻين کي فائدو، پردي ۾ فائدو اٿو. اسلام جي ڍال چال ۾ فائدو اٿو، دين ۾ فائدو اٿو، نمازن ۾ فائدو اٿو، پنهنجي زندگي بدلايو، الله کان دعا گهرو الله رب ڪريم مون کي اوهان کي سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، سبحان ربک رب العزت عما يصفون وسلام المرسلين.